اتے ہݨ دعوت ݙیسن جناب ساݙے مظفر ڳڑھ دے خوبصورت دھرتی دے خوبصورت شاعر، نوجوان لکھاری شفیق شجرا کم سن۔ سئیں شفیق شجرا کم سن۔ جناب اختر دستی، میاں راشد کھگا، ملک مجتبیٰ، شعیب دستی، الطاف دستی، محمد علی ہنجرا، میاں زوار، میاں عبرات، معظم سہیل، تیمور شیخ، مظہر دستی سئیں ہوݨی وی ساݙے پنڈال دے وچ موجود ہن، انہاں کوں welcome آکھسوں۔ سئیں شفیق شجرا کم سن۔ استاد محترم کنوں اجازت گھندے ہوئے 2 منٹ دی حاضری۔ جسم ساݙا تے جان لوکیں دی، چئی ودے ہیں امان لوکیں دی۔ بہت، بہت، بہت۔ جسم ساݙا تے جان لوکیں دی، چئی ودے ہیں امان لوکیں دی۔ آ تے نکھڑݨ دا حال ݙے کم سن، چپ نی تھیندی زبان لوکیں دی۔ واہ، بہت۔ ہک حوالے سمیت پہنچی ہے، اللہ والے سمیت پہنچی ہے۔ صرف اکھیں بݨا کے بھیڄاں ہس، مے پیالے سمیت پہنچی ہے۔ ایندے ناں اچ سرور ہوندا ہے، عشق اللہ دا نور ہوندا ہے۔ ایویں دل اچ دیوار نئیں آندی، کہیں نہ کہیں دا قصور ہوندا ہے۔ واہ، واہ، واہ۔ اے شعر ول پڑھو۔ واہ، واہ، بہت، بہت صحیح۔ ایندے ناں اچ سرور ہوندا ہے، عشق اللہ دا نور ہوندا ہے۔ ایویں دل اچ دیوار نئیں آندی، کہیں نہ کہیں دا قصور ہوندا ہے۔ تے اوندا بھالا وی ہک حوالہ ہے، بھالے آلا وی کتنا ڳالھا ہے۔ تیݙے راہ تے وسار آئے ہاسے، ݙیکھ اکھیں اتے وی ڄالا ہے۔ تے ہک ٻئی غزل جو ہنج تاں اکھ دا سنگھار ہے بابا، ساݙا جھیڑا بیکار ہے بابا۔ میݙی وستی دے ہک گریڑے وچ عشق سئیں دا مزار ہے بابا۔ اڄ وی ہر شے بزار وکدی ہے، اڄ وی یوسف بزار ہے بابا۔ درد تیݙے دی جا نہیں بچدی، دل دے اندر تاں پیار ہے بابا۔ تیݙیاں اکھیں جݙاں دیاں مرشد ہن، دل تݙاں دا زوار ہے بابا۔